Some viewers may find the following video disturbing. Viewer discretion is advised. Всю ночь по долине Ирмук раскатывалось эхо взрывов. Артиллерия накрыла в городе Шеджера крупный склад ИГИЛ, вызвав детонацию боеприпасов. Этот крупный пожар, видневшийся за километры, словно служил знаком наступающим войскам. Операция «Базальт» на юге Сирии подходила к концу. Здесь, на юго-западе долины Ирмук, сходятся территории Иордании, Сирии и оккупированных голландских высот. Представить, что на эту землю вновь ступит нога сирийского солдата, еще несколько лет назад было невозможно. تم تحرير ناحية الشجرة من قبل نمور الجيش العربي السوري بتاريخ 30/7/2018 تعتبر العاصمة الأساسية لتنظيم داعش في هذه المنطقة بتحرير بلدة الشجرة تم القضاء على تواجد داعش والآن نقوم بمطرد الفلول الباقي ببيت آرا وكويا إن شاء الله ساعات سوف نعلنها محررة كاملة كله من هون عندك هذا البيت العظم اللي قصر عن البريد وليك هاي النقطة اليمين الشجار بيت العظم شو فيه؟ هون نقطع لهم مو نقطع لهم بس انه هذه بدنا نوصل عليها ابو اساء ايه И хотя было ясно, что после ночного удара шансов у ИГИЛ совсем не осталось, войскам еще приходилось встречать очаги сопротивления. Но броня со всех сторон все ближе подходила к террористам, остававшимся в последних селах долины. عندك شايفه تمام ما في شيء تمام فعليا ما في شيء ان شاء الله لك البيت وعندك في الرجم اليميني هذا الاحجار هذا بعد عليه 32 Боевики все еще были рядом, напоминая о себе редкими выстрелами. Это был самый опасный момент, когда бойцы не знали, кто перед ними – мирные жители или террористы с поясами смертников. Доминировать местность ИГИЛ большие мастера, особенно брошенную на поле боя технику, плакаты с символикой, указатели и трупы. Thank you.
يا زير زير طه حصل يا باشا حصل 45 بيت آرا أصبحت صديق بيت آرا أصبحت صديق هاي الأحداثية في منتصف بيت آرا تم تحرير بيت آرا 31/7/2018 الساعة 10 صباحا آخر معاقل داعش في ريف القنيطرة ودرعا على الحدود الأردنية السوري Операция «Базальт» получила свое название благодаря обширным вулканическим плато на юге Сирии. Раскаленная магма войны впервые выплеснулась здесь, в 2011-м в городе Дыра. Не дать застыть этому кипящему расплаву мешала многолетняя помощь из-за рубежа. Сюда годами завозилось оружие и прибывали наемники. Заставить потухнуть вооруженный конфликт удалось российским переговорщикам. Шансов выстоять в случае сопротивления войскам у боевиков не было. И по итогам операции большинство отрядов умеренной оппозиции сложили оружие без боя. Непримиримые радикалы, в том числе из бывшей ан-Нусры, уехали в Идлиб. А 2 августа у оккупированных голландских высот произошло поистине историческое событие. В провинцию Кунейтра вернулись правительственные войска и миротворцы ООН. Сопровождала их российская военная полиция. Напомним, что де юре Сирия и Израиль по сей день пребывают в состоянии войны, а стороны разделяет 80-километровая демилитаризованная зона. С началом боев в провинции Кунейтра часть миротворцев была отозвана в связи с угрозой их жизни. В частности, в 2013 году 20 военнослужащих попали в плен к группировке бригады мучеников Ярмука. Именно эти боевики через 3 года дали присягу на верность ИГИЛ и обосновались в долине. Хотя официально операция «Базальт» была завершена, зачистка приграничных с Иорданией территорий продолжалась еще несколько дней. Войска находили все новые трофеи в долине Ярмук, где только завершились самые ожесточенные бои против фанатиков ИГИЛ. Сама же судьба недобитых террористов вскоре тоже прояснилась. Пытаясь уйти через границу, сотни из них были задержаны иорданскими пограничниками. Часть отрядов пряталась среди беженцев, но в итоге сдалась в плен. Это большая редкость, но в этот раз нам удалось пообщаться с командиром одной из таких групп накануне ее передачи сирийским спецслужбам. Сама беседа вышла интересной. Прежде всего, потому что ИГИЛ в долине Ярмук – это 3 бывшие группировки, в том числе и умеренная оппозиция, которые объединились и приняли преступную идеологию фанатиков. И эта опасность угрожает не только Ближнему Востоку. Подобные группы, присягнувшие ИГА, продолжает возникать, как раковая опухоль, в горячих точках планеты. Абдалла Рава, Абхамад Джолян. Мин Зариф. Ай Махафаба? Мин Зариф. Дара. Ла на джихад фи сабилиллах. Ол вассана нау, иншаллах. وشلون جابك؟ هل سلمت نفسك؟ بأي مناطق انت قاتلت؟ القصير. القصير؟ منطقة باليرموك اسمها القصير. هي بالوادي. اطراف الوادي. غيره بس؟ بس. صيان المضادات. المضاد اللي يطل اسوي له صيان. باخر فترة كنت اوزع سلاح على الكمائن. ذخيرة. ذخيرة على هذول كم كان عددهم؟ كثير. يعني تقريبا 35 كمين تعداد الحوض تقريبا كان شيء 1000 وشوي كمين الخسائر كانت كبيره وين الباقي يعني وين الامراء الاغلب قتل في ناس فلت قبل المعركه اجانب يا شيخ غير مصري اصنعت عرب غير سوريين موجود في عرب شيخ عرب سعوديين في سعوديين وفي واحد فلسطيني بس ساكن بمصر واثنين عراقيين اجوا قبلنا لهون
الاستشهاديين او المحاربين والسلال مفخخه، هل كان لها ناس مخصصه يعني؟ اكيد سجين اسماء. هم كانوا مستعدين يروحوا يستشهدوا؟ بس تحكي معه بيركب ويطلع. بيركب ويطلع، وشلون كانت عمليه تجهيزهم؟ عاد هي عند اميرهم، كل واحد له مسؤول عن قاطعه. طب عندكم انتم تخافوا مثلا لما تخصوا الطياره ولا لا؟ ما في حدا ما بيخاف، ولكن الثابت يثبت الله عز وجل. جبهة النصرة اللي هي على حدود الجولان تقريبا، قريبة من الجولان، جبهة النصرة تلف الباصات ورفع على إدلب، هل هي مناطق نفس اللي تحكي عنها؟ هي الأساس يسلمونا إياها ونقاتل إحنا وياهم فيها. كان في قتال لما سلموكم إياها؟ لا إحنا فتنا وهم طلعوا منها. كنا مجهزين قواعد، اشترينا من الجيش الحر قواعد، رحنا على المياطر اشترينا قواعد، جبنا من جبهة النصرة سلمتنا سلاحها. شلحتوا للناس وطلعوا منها؟ يا شيخ ما شلحنا حدا، هم راحوا اجوا قالوا لنا هاي قواعد انتوا قاتلوا بدنا. طيب وهم سلموا راحوا عدلوا. مو انتم الدولة الإسلامية ضد جبهة النصرة وما حدا معاكم، شلون رحت على جبهة النصرة؟ كان في اتفاق انه يبايعوا ونقاتل سوا. بايعوا ونقاتل سوا تحت اي اسم يعني؟ دولة. تحت الدولة شيخ، تحت اسم الدولة. تحت اسم الدولة، طيب مو بنظركم هم كفرة جبهة النصرة؟ هم بدي يبايعوا شيخ. كل هالسنين ما بايعوا، وقت المعركة فجأة صرتوا سوا واحد؟ احنا عملنا اساس وقف اطلاق نار شهر. بوقف اطلاق النار شهر هذا كان فيه اساس انه يبايعوا ونطلع نقاتل معهم. انا اعرف ان الدارز اول ما فاتت الدوله الاسلاميه اول شغله عملته شلحت جبهه النصره كل اسلحتها، لانه ما في ثقه بجبهه النصره ابدا. طب من جبهه النصره مين كانوا؟ هم دوله اصلا جبهه النصره، ولكن الجولاني انشق عن الدوله. ما بايعوا يا شيخ، بقول لك سلمونا سلاحهم وفلوا. ما فلوا، ما كان والجيش الحر نفس المبدا، طلعنا على اساس انه في اتفاق يبايعوا نفس الشيء. لقيتهم فعليا جايبين اسلحه، وظنيتوا انتم 1000 وشوي شخص قاتل. كثير اسلحه يعني تفاصيل، دبابات، رشاشات؟ لا دبابات اخذنا دبابه كانوا بس دبابه، الباقي سلاح متوسط. نعم سلاح خفيف متوسط خفيف وقواعد. قواعد بحكي لك اللي عندنا بس اللي كان موجود عندنا. قواعد، هي القواعد اللي قلت لك عنها، التاو والنون 29 والقواعد بس. لما صرتوا دولة إسلامية من وين كانت تجيبوا الأسلحة؟ كنا نشتري. من وين؟ من أي جهة معلومة. أي جهة تبيع سلاح روح نشتري منها. طب الجهاد شو بيه؟ شو الجهاد؟ شو الجهاد؟ الجهاد إيه؟ من جبهة النصرة اشتريتها، من الجيش الحر اشتريتها، اشتريتها من النظام؟ من النظام؟ لا النظام ما يبيع. تعطلت مع الجيش الحر وبعدين رحت مع المثنى بعدين مع الدولة. جبهة النصرة كان بدها سلاح اللي موجود عند شهداء اليرموك سابقا، فظلت تتحركش فيه، آخر شيء طلعت له تهمة انه دواعش، وعلى الأساس قاتل وطلعت شباب بايعت ورجعت على الحوض. ورجعت على الحوض باسم الدولة الإسلامية؟ باسم الدولة الإسلامية. وأنت هلا قلت داعش، مو حرام تقول داعش؟ مو حرام تقول داعش؟ لا مو حرام. وين حرام الموضوع؟ هي اختصار ما اختلفت، بس كان يمنع اي حد يقول داعش. لا مو حرام. الدولة الإسلامية بشكل عام كانت تمنع اي حد يقول كلمة داعش. مش من باب التنكير يعني، انك عم تقول داعش استهزاء يعني، استهزاء بداعش. هي خبراء هم اللي وانت علموهم؟ يعني كل واحد يتعلم بمجاله. ما تعلمهم؟ أنا أتعلم السلاح اللي يعرفوني. شو السلاح؟ 14 والدوشكا. والخبير اللي يعرفك ولا أنت كنت متعلمة من الجيش الحر؟ لا متعلمة من الجيش النظامي يعني، أخذها من الجيش النظامي. طيب كم راتبك كان؟ كم راتبك؟ حسب، أول مرة كنت آخذ 50 دولار أنا. حاليا؟ وزوجتي 50 دولار. وآخر شيء؟ كنت آخذ أنا وزوجتي 50 دولار. ولأنه راتبك؟ المجاهد نفس الأمير، ما في فرق. أيوة كل شخص؟ ما في فرق. 50 دولار. الصغير 50 دولار. 25.
طيب الراتب انا شايف انه ما يكفي بالنسبه للاسعار الموجوده حاليا، يعني هم كانوا يضطركم مثلا السكن البيت يعطيكم سكن يتأمن. سيارة شو السيارة؟ أكيد على السيارة. أكيد على السيارة. بالمناطق الجيش الحر. بيوت الجيش الحر. موجودة. موجودة. كل إنترنت الأرضي. كل إنترنت الأرضي. لا. بس الفضائي. الأردني. الأردني. الحوض كان فيه الأمير عام. أمير عام من برقة. السعودي. لا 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 من هون من القنيطرة. وين هو موجود؟ كانوا مع الأخوة. شلون تمت الدورة؟ يعني شيوخ يعطوكم من الدولة؟ في شيوخ من الدولة ينتظرون مدة الدورة حسب من شهر لا شهر ونص تقريبا. خلفيه اسلاميه قويه مثلا يعني؟ اظن نفسي نعم. عملوا لك اختبار وكذا؟ ما في اختبار شيء، انت بتبايع الدوله يجي امير ياخذ منك مبايعه وتقدر تقضي على دورات شرعيه. طب اللي تعلمته لقيته احسن؟ اكيد. يعني ما خلاك تفكر انه هل هذا الشيء ممكن يكون مفكرك او شيء؟ لا لا ابدا. بما انه اللي كنا نتعلم ان احنا مشوار عن الاسلام غلط او مفبرك وكثير غلط في الماخذين. يعني هل لقيت انت انه الشعب تقريبا مو مسلم يعني في ما تقول؟ اقدر تقول الشعب مش مسلم لا. يعني الشعب هو مسلم بس ولكن مضيع احكام الاسلام. مضيع احكام الاسلام. طيب انتوا لما اخذتوا حوض اليرموك صرتوا دوله اسلاميه هل قررتوا انه مثلا لا شو حكم قتل الحكم الشرعي او الرجم او اي شيء بيوصل الرسول على شيء حدث؟ اكيد. كم واحد قتل؟ رجمنا زاني، قطعنا ايد سارة، قتلنا ساحر. قتلت ساحر. نعم. كيف رجمت زاني؟ كيف مسكت بهذا الزاني؟ من خلال الاستخبارات عنا نوجد في بيت مكان معين في حالة زنا. لما حققوا بالأمر جابوا 4 شهود أنه في حالة زنا وكان الامرأة كانت متزوجة فرجمناها. رجمت المرأة؟ المرأة. والرجل؟ الرجل كان مش متزوج عازب. أيوة. انجلت 80 جلد. طيب الشهود شلون تأكدوا الشهود؟ أول شيء في شهود شافوا البيت اللي يتكرروا على البيت وراقبوا البيت، وثاني شيء الاعتراف المرأة والرجل. اعترف. طب زوج المرأة؟ زوج المرأة هرب. هرب؟ ليش؟ كان أخ معنا هو ما عاد يعني يتحمل يعني الرضا هو قبل الرضا يعني شاكل الرضا يعني. طب هذا حكمه لو مسكتوه شو حكمه؟ بينقتل. رجمة؟ لا بس بينقتل. طب وحالة السرقة؟ قطعت يد السارق؟ كيف؟ كمان خلال التحريات عرفنا انه هذاك سارق واعترف عن نفسه وقطعنا ايده. سرق لوح طاقه، سرق بطاريات. والقتل ذبح؟ سارق. الساحر. شلون عرف انه هو ساحر؟ كيف عرف؟ اعترف عن نفسه لو كان عنده حجب وشعوذات. طب هذول الحجب والمشعوذات على مين كان يلقيها؟ على مين كان يلقيها؟ مش يلقيها، انت تروح لعنده بدي حجاب بدي حجاب تعمل لي سحر بيعمل لك سحر. بعثنا احد الاخوه لعنده امنيين فعمل له سحر رحنا جبنا بعدين. طب هو طبيعه السحر اللي كان يعمله شو؟ واحد عقيم مثلا يجيب اولاد مثلا؟ هو يعتقد انه هيك. وشلون تم الحكم عليه؟ شلون؟ هو ساحر قطع راس. عمليات قطع الرأس والإيد والرجل كانت الساحة العامة؟ الساحة العامة أنظار الجميع. نعم. طب وما تحس أنه هذا الشيء غلط أن يشوف مثلا أطفال؟ لا. ليش؟ هذا شرع الله عز وجل. شرع الله بس كمان شيء ما في بس تقول لي شرع الله خالص انتهينا بس ما في.
يعني هسه تقول لي شخص مسلم ما بيصلي وين الاسلام؟ تروح تطبق على شعر الله. لا انا بدي اشوفه ليش ما بيصلي؟ تفتي انا بدي اعرف ليش ما بيصلي؟ هل هو ناكر الصلاه ولا متكاسل؟ متكاسل هو مرتكب معصي فاهديه ويصلي، اما اذا جاحد الصلاه هذا كافر، اذا منكر الصلاه هذا كافر يقتل. طيب يقتل. شيخ هو ما اني ما اروح لعنده، انت عم تقول لي هو نصراني، اني ما اروح لعنده اقول له راح اقاتلك او اسبي نسائك، لا هو له علي ثلاث، اما الاسلام او الجزية او القتال. طب مثلا كان ملحد هذا كافر كفر اصلي شيخ بيقتل. دولة ملحد النرويج روح لهنيك بقاتل بقاتل اشوفهم دين الاسلام. لا يعذر، لا يعذر بالجهل في اصل التوحيد. واحد زائد واحد يساوي شو؟ يساوي اثنين. لما تيجي تقول لي يساوي صفر اقول لك لا غلط، طب وقف عشان تحميل قرآن عقيدة رياضيات كيمياء فيزياء رياضيات بس رياضيات. أي مستوى وصلت للأساسي السادس تقريبا بس يعني بس على جمع طلاق ضرب هذا الموجود عندنا، أما برا لا موجود أكثر من هيك. أنت درست وين؟ قبل الأزمة وين وصلت؟ واصل للثامن. بتعرف شو يعني الفيزياء مكتبة الكلية؟ شلون يعني؟ قانون الفيزياء مكتبة الكلية؟ ولا ما يصادرني شيء لأنه صار لي فترة متارك. في قانون فيزيائي نيوتن بيعطوه بالصف الثامن مثلا، قانون نيوتن الثاني اسمه، هو أنت شايف قوانين أساسية للبشرية لحد الآن مقيمة عليها. بسبب هذا القانون اخترعوا الرشاشة اللي كنت تقاتل فيها، ونيوتن أو كلاشنيكوف اللي اخترعوا الرشاش كانوا هم اساسا كفار. طب على اي اساس انت قاتل باسلحتك؟ هذا السلاح هذا استخر مشان اني اجاهد فيه. اجا من كافر اجا من مسلم ما بيهمني، المهم انه السلاح اخترع من قبل ما تولد انت، سخر. هو استخر لي يا شيخ، هو استخر مشان اني اقاتل فيه. ونفس الوقت استخر مشان اقاتل فيه؟ اكيد اكيد، ولكن اي لما اشيله اؤجر عليه، الله يؤجرني عليه، اما لما يشيله عدو ويقاتلني فيه يؤثم عليه. ليش بدنا نجاهد؟ لنحكم شرع الله في الارض. بشكل عام الكل يتهم انه داعش هي تنظيم انشات امريكا. ليش قاتلته؟ ليش قاتلتهم؟ أنت يعني تقول هي تنظيم أنشأته أمريكا؟ إحنا بنحاول نضحك على العالم ونضحك على أنفسنا قبل العالم. تنظيم أنشأته دول الغرب، ليش عم تقاتلوا؟ وأنفقت مليارات لقتاله. وين قاتلتهم؟ وين؟ شيخ شو سوت بالرقة أمريكا من التحالف؟ شو سوت بالرقة؟ شيخ لا نضحك على بعض، لا نعتلي، خلينا نشوف الحقائق. شو الحقائق؟ أن الرقة صارت على الأرض. طيب في بعض ناس شافوا أنه مثلاً شلون في اتفاقات بين الأمراء وهاي مع أمريكا. طب أنت يعني مثلاً هاي مباشرة ما تقام تحس أنه قام يستغلونك؟ لا. من شان الجهاد يعني؟ لا لا. بعض الأمراء فلت مصر. ممكن يعني ممكن هسه يكون مسلم بعد شوي يرتد يعني خلص ما فيش مشكله يعني. شو الطريقه يعني؟ شلون استغلوني يعني؟ شلون تصور انه استغلوني يعني؟ استغلوك بس مشان تنشر الدمار بس. دين الله هو الدمار؟ لا لا لا، انت بنظرك قام تنشر دين الله صح عليك، بس هو بنظرهم انت بس قام تخلي الدمار. اني شو اللي بيهمني؟ بيهمني نظرهم؟ بيهمني ارض الله عز وجل. لو طلبوا منكم تروحوا تجاهدوا بدولة ثانية رفضتم؟ هل كنت راح توافقوا؟ أكيد. شو
الجهاد مش واقف على سوريا بس. Let me ask you about what your colleague Rand Paul said about it this morning. He said it's a mistake to arm them. Most of the arms that we've given the so-called moderate rebels have wound up in the hands of ISIS because ISIS simply takes it from them or it is given to them, and we mistakenly actually end up giving it to some radicals. How look, things has are Rand very... Paul, has Rand Paul ever been to Syria? Has he ever met with ISIS? Has I'm, he I'm ever not met trying with, to cause a with fight, any of these sir. People? No, no, no. We're going to have a fight because it's patently false. This is the same Rand Paul that said we didn't want to have anything to do with anything to do in the Middle East, by the way. I don't want to get in a fight with him at all. Yeah. But it's not true. I know these people. I'm in contact with them all the time. Then, all right, then let me and ask he is you not. This. And he is not. Senator, and he is not. I know your background. I believe you when you say you have sources on the ground. But I've got to be